سفينة صينية جاية من الصين رايحة أوروبا. إحنا سعداء بإن إحنا بنلتقي مع نقول إيه يعني كابتن السفينة دهيت. إحنا بنمر من القناة الجديدة، يعني دلوقتي اللي إحنا فيه ده كان من 3 سنين كده كان صحراء، دلوقتي بقت مية والسفينة معدية فيه. هتعرف عليه وهبتدي أسأله أسئلة من اللي ممكن تدور في أذهاننا. هلو مستر كوان. ويلكم. Thank you very much. And you welcome to Suez Canal too. Let me start by asking about your ship. Is it Chinese ship? Yes. Okay. Going from where to where? Going from China to Europe. To Europe? Yes. Where in Europe? UK and Belgium, Germany. Okay. UK, England, Belgium. Belgium. Okay. Usually, how long it takes you? Number of days? I take around 77 days. 77 days? Yes. Okay, so that was 2 months. 2 months and a half. And half. Yeah. Okay. How long have you been a captain of a ship? I almost 10 years being a captain. A captain. And before that? Before that, I'm from the third mate, second mate, okay. And chief officer. So yes. Total number of years as experience in maritime navigation? 20 years my seaman career. Okay, so you have been in this business for 20 years, yes. So you are quite experienced. Okay, Egyptians have questions about what's happening in the Suez Canal and so on. To what extent you as a captain, your company, your ship, the world has benefited from the new canal? Absolutely. After the new the ceremony of nuclear, I think the duration of each ship transiting the nuclear is shortened considerably. That's the big news for my ship, also for all company. Yeah. Oh, so in a way you can say that the new canal helped a lot in facilitating world trade. Yeah, I think this is a win-win. For improve the efficiency of transit, for Canal, for the company, yeah. Okay, it is stated that China has made up a new invention, which is to have a silk railway from China to England. So railway take us, a train taking the ship, ultimately taking the loads or containers from China to UK. But still you are using the ship. Why wouldn't you use trains instead of using a ship? Because first the distance from China to Europe is priority choose the Suez Canal. Suez Canal is a strategically importance that for it's essential for the world trade. Mm-hmm. So every company I think would choose the Suez Canal for the first choice priority over using a train. Yes, though the train seemed to be appealing at some point and said that it would be a great competitor for the Suez Canal, but what you are saying is that no, it is not competitor with the Suez Canal. I think this is the nature. Yes, so Suez Canal is naturally strategic. Yeah. It is stated that you guys have been, I mean, as captain using the Suez Canal for quite some time. You said like 10 years. Yes. How do you find the Egyptian navigators, the Egyptian captains? Are they helpful? So I as a captain, each time I transit the canal, I found by myself a lot of, I familiar with some of pilots, and lots of pilots give me impression that there is experienced, more responsible for their job. Mm-hmm. They deliberate to their job. Great. Yes. So you feel comfortable dealing with them, they facilitate everything as it's supposed to happen? I cooperate with their very kind, very friendly. Really? Yes. That's great. Usually it takes you how long to go from one side to the other side of the canal? Usually I think it takes 12 hours. 12 hours uh-huh. Before the new canal? Before the new canal, it more than 15, 16 hours. 16 hours. Yeah, so at least now you have 4 hours. At least 4 hours. 4 hours that were wasted earlier, now they are not wasted. Yes. And usually this would mean that Egyptians made the right decision in terms of having this new canal. Of course. Okay. And
for sure that yeah. there is no competitor for the Suez Canal for quite some time at least. I think no competitor. No competition. Yeah. Okay, now we are getting extremely ambitious about our dreams. We're thinking of developing the three major cities surrounding the canal, thinking of creating like a new Dubai or a new Singapore, facilitating, maintaining, even building ships, thinking of finances, thinking of all kinds of logistics to help maritime navigation. Do you think we are going too ambitious? I think every country should have ambitious. Mm-hmm. Ambitious goals. Yes, ambitious goals. Can this part of the world be another Hong Kong, another Singapore? I think so. I hope so. I think so. You think and hope? Yeah. Okay, what are the major challenges that would face us when we are going down this road? I think the challenges for Canal. Yeah. Still maybe the transit speed, also the breadth of speed, mm-hmm. Breadth of the canal, mm-hmm. maybe this is the fourth challenge. Okay. In general, you are optimistic that we yes. are heading in the right direction. Yes. Thank you very much. Really appreciate it. Wish you safe Welcome. Trip. Thank My you, pleasure. Sir. Thank you. Appreciate it, sir. مساء الخير يا فندم. مساء النور. اهلا وسهلا. انا اسمي معتز. اهلا يا فندم. اهلا بحضرتك. معاك كابتن عمر العربي. اهلا. اهلا كابتن عمر. ازي حضرتك يا فندم. اهلا يا فندم. اتشرفت وانا اسف. خليني ابدا باني اسال حضرتك احنا بنعمل ايه على ظهر هذه السفينه الصينيه؟ احنا او بتكلم عن نفسي انا مسؤول عن ارشاد المركب. باخد المركب من منطقه ايه اوصلها لبي في حاله سلام وسيفتي. ده المطلوب مني او ده اللي انا بقوم بيه. اللي انا ملاحظه انه القناه دي القناه الجديده. دي القناه الجديده. هي زي ما تقول ايه حضرتك مش مستقيمه فبالتالي تقدر تمشي لوحدها. هي لازم تيجي في تعريجات كده. ايوه. فده جزء من شغل حضراتكم انه حضرتك تتاكدوا ان السفينه لا تخبط لا شمال ولا يمين. لا هو الاهم من كده ان لازم يكون السفينه واقفه ماشيه في الاكس. في السنتر لاين بالظبط. ستاربورد 20. لان المركب بيتعرض لاجهادات. لو راح جنح يمين او جنح شمال بتزيد الضغوط. واخد بالك سيادتك؟ الضغوط اللي هي الجانبيه ضغوط الميه اللي لما ترجع من جانب القناه. بالظبط كده. متشاب. وبناء عليه انا لازم احفظها في الاكس في جميع الحالات. ايه متشير حضرتك قلت 30 اللي هي في منتصف؟ يعني انا عندي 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 عجله القياده او عجله الضمان زي الدركسيون في العربيه كده. انا بطلب منه زوايا لليمين او زوايا للشمال او اقول له في النص او يعني في الزيرو بوينت. يعني حضرتك بتملحه؟ بالظبط كده. انا بوجهه كان انا اللي ماسك الضمان. انا كاني انا هو بينفذ مجرد عامل لتنفيذ في برضه القبطان المركب هو سامع ومتابع. لان انت يعني القانون البحري القبطان هو المسؤول الاول والاخير. انا هنا ادفايزر. وفي كده كلمه مكتوبه بيقول لك يعني ان بايلوت تو ايه تو ادفايز نوت تو تيل. ودي كلمه مفهومه جدا جدا في القانون البحري. اوكي. تو ادفايز نوت تو تيل يعني تنصح ولا امر. ولا امر. تمام. طب انا عندي بقى اكتر من سؤال ليه علاقه بقناه السويس يعني كمشروع مش هقول مصري بقى مشروع عالمي. طبعا اولا حضرتك شايف ان القناه الجديده عملت اضافه بورت 5 طبعا عملت اضافه عملت اضافه سهلت الدنيا كلها. المراكب دي قبل ما كانت تيجي تدخل عشان تاخد التيرن بتاعها كانت بتستنى بره في البوغاز على الاقل على الاقل 10 ساعات على الاقل. النهارده هو بيجي وانس ان الكونفوي بدا خلاص كل المراكب بتخش. حركه الملاحه بتقوم بتنظيم عبور المراكب بناء على نوعيتها وعلى الابيليتي بتاعتها. فانت مثلا سيادتك تلاقي مثلا ان في بريوريتي لمراكب معينه زي مثلا عندنا في اول القفله في مراكب باسنجر. دي واخده البريوريتي. باسنجر اللي هي ركاب. تمام. ناس بتتفسح يعني او بتعبر. او ساعات بتوصل للبورسعيد وتنزلوا يعملوا تور يعني. واخد بال حضرتك؟ ففي برضو بعد كده مراكب زي لو في عندنا نيفي شيبس هي اللي بتاخد البريوريتي. او لو في عندنا ال ان جي او ال بي جي او كار كاريرز كل ده بياخد البريوريتي. تمام. والكونتينرز از فار يعني. تمام. ف
ده سيستم ده بيعود لحركة الملاحة نفسها. بس القناة الجديدة ساعدتنا في ان احنا جدا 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 طيب. وحيظهر هذا الموضوع قدام يعني كل الناس اللي مش واخده بالها هذا الموضوع حيظهر مع كل وقت حيظهر ستاربو 20. طيب عندنا سؤال ليه علاقة بطريق الحرير اللي هو القطر اللي بيطلع من مكان ما في الصين ويوصل لغاية انجلترا. انا سألت الناس الصينيين فهو اجمالا بيقول لي لا هي السفينة لا تزال افضل او اهم يعني فكرة ان هو يعبر من قناة السويس بالنسبة له احسن من انه متشاب اتفضل من انه ياخد الـ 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 طريق الحرير. طريق الحرير هو الموضوع ده برضو الناس مش هواش واضح للناس. احنا هنا على مذر شيب مركب ده شايل 200,000 طن ودي جروس بس يعني اكتر من كده بكتير سهولة. لو هو نفترض ان هو النهارده عايز يروح اوروبا ورايح من الصين فهيمشي الكيب تاون او طريق راس الرجاء الصالح على الاقل مينيمم هيعمل حوالي 7 ايام زياده. في نقطه برضو احب اوضحها لك لكل مركب في حاجه اسمها الرننج كوست بير داي بتصرف قد ايه كل يوم المركب دي. لو سالت سيادتك هتفاجئ بان الرقم ده فيري هيوج كبير جدا جدا. يعني مثلا مش هيقل عن $150,000 بير داي المركب ده بيحرق بيصرف بير داي. فانت لو لفيت القناه راس الرجاء الصالح اضربها في 7 ايام مينيمم شوف مليون اكتر من مليون. هو هنا بيعبر علشان يوفر التايم ودي اهم نقطه يا جماعه. التايم اغلى من اي حاجه في الدنيا. يعني حضرتك تسمع عن حاجه بضاعه حاضره كلمه بضاعه حاضره دي ليها قيمه عاليه جدا جدا جدا. فهو بيستغل قناه السويس انه يوصل بضاعته في الاماكن في التايم المطلوب وده برضو ينطبق على طريق اللي هو طريق الحرير بقى. دي موضوع بنسميها زي الدوميستيك يعني انا عندي حاجات داخليه اقدر استخدم طريق الحرير فيها. لكن لما اجي اتكلم على مذر شيب او هيوج بيج يعني بيج نمبرز عمره ما هيستغنى عن قناه السويس نيفر. لا يعني لو حب مثلا ينقل نفس الكونتينرز الموجوده هنا هيدفع 10 مرات امثالها بطريق الحرير بالظبط 10 مرات امثالها 10 مرات طبعا مش مصلحته انه عمره ما هيعمل كده. اذا فكره انه القناه ستارو 20 ستارو 20 فكره ان القناه ما هياش مفيده او انها مش يعني هيجي لها في مرحله والاكسباير عارف حضرتك اصلا تاريخ صلاحيتها ينتهي دي افكار خزعبليه. يعني معلش هو اصل السي بزنس ده مختلف خالص واي حد يجي يتطرق لهذا الموضوع لازم يكون فاهم هو بيقول ايه. يعني اللي احنا بنعمله ده خطوه مبشره وخطوه في منتهى القوه. والعالم كله استغرب. احنا هنا كل يوم مع جنسيات مختلفة متشاب احنا هنا كل يوم مع جنسيات مختلفة اثناء بناء هذا الممر واثناء انجاز هذا المشروع الناس كانت مش مصدقة مش عارفة بتقول ازاي هيخلص في سنة وخلص في سنة او في قبل سنة وكل الدنيا سقفت لمصر. احنا هنا بنشعر بهذا الموضوع. طب دلوقتي احنا المشروع الطموح بتاعنا هو ان احنا نوصل انه يكون المنطقة كلها عمرانة ونعمل اسماعيلية الجديدة ونعمل وادي للتكنولوجيا ونعمل خدمات لوجستية للسفن والموانئ تكبر ولا اخره. حضرتك شايف انه ده ليه قابلية لانه يتحقق؟ عايز مخلصين عايز مخلصين فقط ويتحقق. والبوزيشن بتاعنا او موقعنا هنا كمصر انا سمعت حضرتك لما كنت تعمل حوار احنا كبوزيشن في مصر هي دي ملتقى العالم احسن من اي مكان في الدنيا. يعني لو حبيت اقول سألت عن سنغافوره وعن هونج كونج وعن دول الخليج ما تقارنش التانيين دول الاماكن يعني دي اوكي جود لكن احنا بنتكلم على قلب العالم. متشاب ماشي. فاحنا بالنسبه لنا احنا هنا السفن هتعدى علينا ستارب 20 بطبيعه الحال. هم هناك محتاج تعمل شويه لفه كده عشان توصل لهم بالظبط كده بالظبط كده. فاحنا بالتالي ربما احنا اتاخرنا زمنيا بس ده مش معناه ان المشروع مش لا ستيل لا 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 احنا ما اتاخر حتى لو اكيد احنا اتاخرنا ولكن هذا الموضوع فيري فيري بروميسي مبشر مبشر لدرجه لا تتخيل. كابتن عمر اجمالا العلاقه ما بيننا كبحاره مصريين وكبحاره اجانب حضرتك توصفها بايه؟ تعاون احيانا بيكون هل في ممكن يكون في توتر؟ كلمة توتر دي نيفر. احنا عندنا هنا الاباطين المصريين او المرشدين حضرتك قاعد ومعانا وشايف احنا المتولين القيادة بصفة عامة القيادة كلها في ايدينا.
هم بيبقوا فيري هابي، ولان احنا بننقل المركب من الف ل ب بسلام. فالعلاقه بيننا وبين بعض علاقه جيده جدا، علاقه عمل وعلاقه صداقه. احنا كتير جدا من الاباطين بيبقى في بيننا وبينهم بناخد الايميلات بتاعتهم. انا لاحظت ان القبطان بتاع المركب اول ما شاف حضرتك زي ما يكون بينكم وبين بعض احنا نعرف بعض قبل كده بالظبط، انه رايح جاي فبنتقابل. وبعدين العمل هو الدليل. يعني انا ماليش اي حاجة اقدمها غير شغلي. وبعدين الشغل ده بيبان نتيجته في الحال. يعني انا المركب راح من الف لبيه بسلام، هو ده المطلوب. خلصت القصة على كده. واخد بالك سيادتك؟ قبطان عمر العربي انا بشكرك شكرا جزيلا. انا متشكر جدا وعجبني ان حضرتك قاعد مركز معايا وفي نفس الوقت تديله التعليمات والراجل مستجيب. وبعدين هو حضرتك لما تديله التعليمات هو بيرد يقول حضرتك التعليمات تاني. لازم، لان اتاكد انه سمعني صح. دي نمرة واحد. والكرو حواليه لازم يكون كل ملم ايه اللي بيه في. بالمناسبه اي كلمه احنا بنقولها حاليا هي بيتم تسجيلها. اي حركه في عندنا الكورس ريكوردر، في الفويس ريكوردر، اي حاجه بتحصل زي كده بالظبط مور اور ليس موضوع الصندوق الاسود يعني اللي في الطياره. بالظبط. فكل حاجه هنا بتحصل، كل حاجه مسجله وواضحه جدا جدا. لو انا حبيت اعمل ريفرس لكل التريب اقدر اجيبها لك كل ايه اللي حضرتك تعرف ساعتها. لو لا قدر الله حصل غلطه ما تعرف ايه السبب. هنقدر نحدد السبب. بورت 5. شكرا جزيلا. شكرا جزيلا. شكرا جزيلا.